لاڙڪاڻو جي ڊاڪٽراڻي شائستہ ابلو جي لاپرواهي سبب غلط آپريشن جي ڪري ويم دوران گردا فيل ٿيڻ ڪري نوجوان عورت آسيا کوکر جي وارثن پاران عورت جو لاش رکي ايس پي چوڪ تي ڌرڻو لڳايو ويو. جمعيت علماء اسلام لاڙڪاڻو جي جنرل سيڪريٽري محبت علي کوڙو ڌرڻي ۾ پهچي وارثن کي يقين ڏياري تو جمعيت علماء اسلام اوهان سان گڏ آهي. محبت علي کوڙو ميڊيا سان ڳالهائيندي چيو تو لاڙڪاڻو جي پرائيويٽ اسپتالون کاروبار بڻجي ويو آهن. سرڪاري اسپتالن ۾ ڊاڪٽرن موجود ناهن، دوائن جي کوٽ آهي. سرڪاري دوائون ميڊيڪل اسٽور تي وڪرو ٿي رهيون آهن. پاڪستان پيپلز پارٽي لاڙڪاڻو ۾ مڪمل طور ناڪام ٿي چڪي آهي. هن وڌيڪ چيو تو واقعي ۾ ملوث ڊاڪٽراڻي ايتري دٻا اثر آهي جو هن خلاف ايف آئي آر بي داخل نٿي ڪئي وڃي. جڏهن ڊاڪٽر انسان ذات جي زندگي سان کيڏي رهيا آهن، هنن خلاف ڪو بي ايڪشن نٿو کڻيو وڃي. ان میں صاف ظاہر ہے تو ان سے انتظامیہ ملل ہے. واقعے میں ملوث جاوزن خلاف کیس داخل کرے گرفتار کرے شفاف جانچ کرائے وارثن سے انصاف کیا وجے. بی صورت میں سخت احتجاج. خبروں اپڈیٹس لائے ڈسندا رہو سندھ نیوز ویب ٹی وی.